Bonjour tout le monde, ici à la recette en français et en arabe. Salam alaikum بنات كي دايرين لاباس بخير نتمنى تكونوا بألف خير ان شاء الله. اليوم غنعطيكم واحد لا غوسيت ديال الخضره معمره بالروز والكفته وكتجي في الفران وكتحضر دغيا دغيا ومن هادشي كامل كتجي لذيذه بزاف. ما تنساوش الا عجبكم الفيديو ديالي ما تنساوش تابوناو معايا وديروا جيم وتفعلوا الجرس باش يبقى يوصلكم الجديد ديالي ونخليكم مع لا غوسيت. Pour cette recette, on a besoin des légumes. Pour les légumes, c'est au choix. Moi, ici, j'ai des poivrons, j'ai des aubergines. Vous pouvez mettre les tomates, les courgettes, pommes de terre, comme vous voulez. J'ai de la viande hachée, j'ai du riz pas trop cuit, coriandre, l'ail, 2 cubes de magie, de veau, l'huile d'olive, sauce tomate, du poivre, de gingembre en poudre, de sel, du paprika, du curcuma et du cumin. لهاد الوصفه غادي نحتاجو الخضره اللي عندكم غادي ديروها، ماشي ضروري هادشي. انا هنا عندي الدنجال خويته من الوسط وعندي الفلفله، تقدروا ديروا مطيشه والقرعه وبطاطا. عندي الكفته، عندي الروز ما يكونش طايب بزاف، عندي الربيع قزبر وثومه، عندي لاصوص ديال المطيشه، وعندي زيت العود، عندي الكمون والخرقوم، الملح، التحميره، البزار و سكينجبير، وعندي هنا 2 ضمات ديال الكنور ديال بنه ديال البقري. الوغ بروميير شوز، اول حاجه غادي ناخذ الروز. جو برون لو ري، جو لو ميت دون اون سالادير، غنديرو فشي جبانيه. Et je vais rajouter le viande hachée وغادي نزيد عليه الكفته. Et je vais rajouter coriandre un peu. Je vais laisser le reste pour la sauce. Et l'ail. وغنزيد الثومه والقزبر. نخليو الشي الاخر تنزيدو في لاصوص. من بعد غادي ندير الملحه. Je vais rajouter le sel. Un peu de gingembre. نزيد سكينجبير. Gingembre en poudre. Je vais rajouter du poivre. غنزيد البزار. Un peu de paprika, شويه ديال التحميره، je vais rajouter du cumin، غادي نزيد الكمون، et du curcuma، وغادي نزيد الخرقوم. وغادي نزيد شويه ديال زيت العود. et je vais rajouter un fil de l'huile d'olive. Et après je vais rajouter une cube de magie, cube de veau, et après je vais tout mélanger. دابا غادي نخلط كلشي من بعد ما زدت عليه كنوره ديال البقري، غادي نخلط كلشي. Après on va prendre un moule qui va rentrer au four. من بعد غناخذ شي مول كيدخل الفران. je vais mettre la sauce tomate. غادي ندير لا صوص ديال المطيشه. الا ما عندكمش تقدروا تصايبوا لاصوص مطيشه تحكوها، ديروا معها شويه زيت العود وشويه ديال العطريه، تشحر شويه هي عندك لاصوص.
Après, je vais rajouter du coriandre qui est resté tout à l'heure et l'ail. من بعد غادي نزيد الثومه والقزبر اللي بقاو ليا. Et je vais faire les mêmes ingrédients qu'on a mis sur le riz. غادي نزيد نفس العطريه اللي درت في le riz. Un peu de curcuma, شويه ديال الخرقوم, un peu de cumin, شويه ديال الكمون, un peu de gingembre en poudre, شويه ديال سكنجبير, un peu de sel, شويه ديال الملحه et un peu de poivre وشويه ديال الابزار. Et là je vais rajouter 2 cubes de veau. غادي نزيد 2 ديال دامات ديال البنه ديال البقري, et je vais rajouter un fil de l'huile d'olive وغادي نزيد واحد الخويات ديال زيت العود. Et je vais tout mélanger وغادي نحرك كلشي. Et là je vais prendre un peu de sauce de tomate. وهنا غادي ناخذ شويه ديال لاصوص دو tomate اللي خلطتها مع العطريه. Je vais la rajouter sur le riz. ناخذ شويه ديال لاصوص tomate ونزيدها فوق الرز. Et je vais tout mélanger encore. زدت مازال لاصوص tomate اللي درت معها العطريه وغادي نعاود نخلط كلشي كيف ما كتشوفوا معايا. الماء. Avant de mettre les légumes, je prends un peu d'eau. Je vais rajouter sur la sauce. Sur la sauce tomate. C'est pour la cuisson. À peu près un verre d'eau. تقريبا واحد كاس ديال الماء. Et là on va commencer à préparer les légumes. Première chose, اول حاجه ناخذ les légumes ديالنا. On prend une poivron comme ça. Je vais le remplir. Et je vais le poser dans le moule comme ça. وغادي نحطها في المول ديالي. ندوزو للثانيه نعمرها بنفس الطريقه. Et là, je vais fermer les poivrons, comme ça. Les tomates.
Voilà. Et là, on va fermer avec papier aluminium. غادي نغطي عليه papier aluminium. Et on va le mettre au four chauffé à 200 degrés. وغادي ندخلو الفران مسخن على درجة حرارة ديال 200 درجة. ونتلاقاو من بعد.